چوپ لائے گا چوپ لائے گا چل سنا چل میں پلا رہا میں منڈی لگے میں دگنی چاگے تو منڈی لگے پولی منا گیا میں تو بھائی نہ سمجھدار ہو گیا ہے نا میں پولیس بلانی ہے اچھا کیا بولتے ہیں میں پولیس بلانی ہے بھائی اللہ تینوں اندر کرانا ہے جڑا تیرے کن دے انج مارتا سی پتہ کی یار بھیج اتوں کے میلہ لگا ہے اسماعیل اسماعیل نے مروائی طیب آندا منڈا او طیب نے کیا کہیا او مہلا دا او طیب مہلا بوٹے دا اپنے واندا اسماعیل نے پھاکو کو مروائی دی اچھی کیا ہوں کیا میں ماجا ہویا ہے کو آندا میں دو چل میں
ਗਾਲ ਕੱਢੀ ਜਾ ਹੁਣ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਉਹਨੂੰ ਤਾਂ ਮੈਂ ਅੰਦਰਾਂ ਵੀ ਕੱਢ ਦਿਆਂਗਾ ਜੀ ਕੱਢ ਹਾਂ ਗਾਲ ਤੂੰ ਕਿਹਦੀ ਬਾਹਰ ਹੁੰਦਾ ਜੀ ਬਾਹਰ ਦੇ ਮੁਲਕ ਹੁੰਦਾ ਜੀ ਹੁਣ ਬਾਹਰ ਟੁੱਟ ਗਈ ਤੂੰ ਕਿਸਾਨ ਜਾਣ ਉਧਾਰ ਕਿਉਂ ਕੀਤਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨੂੰ ਗਾਲ ਨਾ ਕੱਢੀ ਮੇਰਾ ਯਾਰ ਏ ਯਾਰ ਵੀ ਮਾਰੀ ਕਰੀਮ ਰੋਲ ਖਾਣੇ ਕਿ ਭੈਣ ਦੀ ਪੂਜੀ ਹਵਾ ਤੇਰਾ ਮਾਸ ਦਾ ਟਾਈਮ ਵੀ ਸਿਫਤ ਸਹੀ ਹੈ ਤੂੰ ਚੌਧਰੀ ਲੱਗ ਗਿਆ ਬੜੀ ਹੋ ਗਈ ਵੀਡੀਓ ਕਰੀਮ ਰੋਲ ਖਾਣੀ।